لٹی الکاپی گونی۔ بتاج، بتاج۔ درو میرا دم بک پہ، ہاں۔ منا مجھے۔ آ، یاسی برو پنیر کر رہے موچے۔ زاری پہ منی برکتی مچ۔ شما گندگا یک جاہے مئے شیر رچاں، یک جاہے گونڈلاں مئے رندا کپتگاں مارا جنگایاں۔ من پرچا مئے شیر رچاں، پرچا گونڈل مئے رندا کپتگاں مارا جنگایاں۔ اے ولاگا شما دیما چارے سجیناں سرپد بئے۔ مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ولاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔ اے پورے کتے پسانیگیں آپ جاگہ اشیں کہ راشد پنجگوری آپ در کنگیں۔ ایشی ءَ ما آپ مان کنیں، آپ ءَ بریں، پدا مئے ٹکانے شنگنے سائیکل ظاہرا۔ اے منی دول ایں، ما آپ کشگا آں۔ ایشی ءَ ما راہ دیگا چات توکا، گڑا اے چش کنا پر بی۔ دور یعنی آپ۔ اے جاگہ ما اتکگیں، ماشاءاللہ سک باز جوانیں جاگہے، شوکیں جاگہے، مچاں کاناں کانے تو گوشیں آپ کشے چاتا چی، آپ نزیک ءَ سک۔ اے شے مئے پرانیک جاگہیں۔ اے رنا ما گرادگ نزانت اڑے۔ چا گرادگ نزاناں بلے ٹر۔ شکر انیا سٹی ما ما کتیں شکر تو۔ گرم بیتگاں۔ ہول پر مرد شکر مان کہ چاہیتا کا رند ما کاں۔ رند ہمشین چہ دو رند۔ راشد، اے چیا داشتگاں؟ راشد پنجگور چاہے؟ اے پنجگور نہیں، تربت ہما سائیڈ ہے۔ اے وجہ اور بیلار ہے، اور بیلار۔ نیاز بیا۔ اے وجہ سور و شیرکنی چائے۔ یاد ہے کہ ان یاد ہے۔ میں راجہ جانے کا نہیں کو۔ ہو گیا۔ اسے ماں مکان۔ آو شاہنواز گڑا۔ گڑا ہمیشہ برنے دو برزگا۔ برزگا دگہ چی؟ مقصد گپا بکن۔ مقصد گپا ددوا جو اس کا مجھے کہ ویڈیو بنائی نہیں۔ ددوا، ددو تی پین یا او یہ بلائیں۔ اڑے ادا در کے پین ڈبلا بجن در کپی ہو۔ ادا ڈبلا؟ او۔ سنگل آنا رو۔ ان منی رو۔ من سیدھا رو۔ یک روچے شتاں بلنگور ہائی اسکول ءَ، بلنگور ہائی اسکول ءَ گولڈن ویک بیگ ءَ اتاں۔ گولڈن ویک ءِ اے آخری روچ ءَ فائنل کرکٹ میچ بیگ ءَ ات۔ فائنل کرکٹ میچ ءَ چہ پد نودربر یکجاہ کنگ بیتاں۔ ہما نودربراں گولڈن ویک ءِ توکا حصہ زرتگ ءَ آیاں ٹیکی دیگ بیت۔ بلنگور ہائی اسکول ءَ سال ءِ گڈسرا مدام اے لیب گوازی بنت۔ خاموش، خاموش۔ مہربانی۔ ما باز امید کتگا کہ اے لیب ءَ ممجان کٹی، بلے ساجد ءَ مارا موقع نہ دا۔ لیب بھی بو انشاءاللہ۔ اے نو وتی ٹیم ہے، بلے منی دل آئی ءَ پر نام انگو ممجانی کٹی، بلے ممجان ءَ مارا دھوکا دا۔ او بلے نی نزان چون کنے۔ نی انشاءاللہ باز امید داراں دیما انشاءاللہ کٹیت انشاءاللہ۔ آ روچ یات بیت منا، آ سر گرگ پشات و گل، آ سہب سر من دیم پر آپ تماس کتا، تو اتکے پیسرا منی اجازتا و املی، من گپتاں دست چکتاں، من بوس۔ ہاں بلال، چی گوشتی؟ شی من کرا چی شی دنے؟ ہاں۔ شی منی ڈگار حلتا، گڑا مڑے مانے پیسرا من تماشا کتا، منی بزاں، منی بوکا درستاں وارتا۔ ہاں۔ دلے بیتے کہ بلال میں ماں وطن آئے نا، مرچی اتکگنی، انگور آنگور کنی، ماں ڈگار ندی۔ ڈگار اس کی کڑا بے۔ ڈگار اس کی کڑا بے، منی کرا ناٹک کا پھرے بارے۔ گمل پاٹ کا ہو۔ ہم شما اتکیں گمل ڈگارا۔ اور تو من کرا کڑا بے مانے۔ چمے پس گنا تئی گنا گنا بوش بوش بوش۔ تو بریں گپاں بجن تو سہبا پاد کا سیدھے کائے ہمیں ڈگارا۔ ہاں۔ چی کنے ڈگارا اور تو؟ کاچنا۔ کاچنا چی واسطہ کاچنے؟ گوکے پسانی۔ بلال، ترا معلوم ہے یہ اورا پیسر کشتگا ہو؟ کڑا؟ او چا آپ بیتا پدا آپا ہمیں چی اوشیں تگا۔ چی پال مال؟ پال۔ تئی ناکو ہے؟ شمئے ڈگارے؟ ہاں۔ کانچی اس نے؟ ہرا دیے۔ سکا سر ابے ایر تک پین۔ پیماز شیر پدا۔ پیماز شیر۔ باندن شیر مبین نغن نوا۔ شری ہوشتا۔ وش، وش، وش گاڑے۔ تو شما با کتگاں دارا با کنے نو کی۔ لہسن کجے؟ لہسن کجے؟ لہسن۔ چو کلیر ہوئے گئے؟ مڈم بے۔ اشتا، اشتا کمالانے آؤ۔ بھائی، بھائی آؤ۔ اوکے۔ اے عبدالغنی ہے۔ آ رہے ہیں۔ اے کنرے چشے۔ پرویز۔ مرا چی کنگے تو دا؟ دار چنا۔ دار کجا اڑت چتگیں؟ ہاں، لچا۔ اے مرا اصل دار آں چتگاں تو لچے کتگاں۔ ناکو چون ہے؟ وشے برابر تے تو وشے۔ ناکو چون ہے؟ ڈاڈے وشے برابر تے تو وشے۔ خیر وشے۔ ٹینٹ وشے برابر تے تو کانڈے نا جمع کنگا ہے۔ ناکو کانڈے۔ چیا دیا ناکو؟ اچھا تو من بہائے کنے بلکہ۔ اے نا ناکو، تر بہائے نہ کنے۔ ایشا ناکو چیا دیا ہے؟ ایشا میرا ایر کنا۔ ایر کنا پدا آؤ کے وعدے۔ گوریچ کشی۔ آؤ۔ گوریچ کشی ہر وا گوک وا۔ ایشاں پدا ہر گوک ورا۔ ہاو تو شر بگری۔ ہاو۔ ناکو تو مہربانی۔ ناکو تو گوسکیں؟ ہاں۔ گوک جن۔ گوک جن، ہاں، دیما وستگا۔ ہاں، دیما۔ او نیما، اے ماں۔ یہ کشتی، کشتی۔ گٹے میں جلدی رت شے۔ اے چات ہاک ہاں درتکاں۔ آپ ہاں استاد شربت بیار تی واسطہ۔ اے وار سپلائی شی مشین نے، مشین سر چالو کننتے۔ ما 135 کٹا جتا۔ انگا آپ مانے۔ آپ مانے تقریباً 200 کٹا جنگ لوٹے ما۔ گرتے۔ اے رے تورے۔ ہاں۔ تورے رے، اے شا زیرا مچ آمن ٹیم با ایشا چو مچ سر بندن تے۔ اے جوگے ہمیں گوکا پہ کنک دگاراں کشاں۔ نام کئے تے؟ ہلو۔ اے چکواں۔ چکواں چا نوکی پر بیگیں۔ اے جام دزی کنگی آؤ۔ جام دیتی چا۔ تو منا کو کہ تو دزی تو ور گئے۔ ما تامے تشگاں تو کسہ پر کتگاں۔ منی ایوب۔ منی دودا۔ منی دینار۔ غلام محمد۔ میرو۔ شما مرگ باز جتا؟ کیا ماں؟ ہاں، بس بچہ آتا، ہاں۔ ہاں۔ منا پہنا ہر جا یو۔ ہاں، تو برابر ہے۔ ما شما ملگا اتکن کجا چی؟ آ در روڈ روگت شما چے لیبا ہے، گمو بکنگا ماتکا شما گیرا۔ برکی گونتی شیشتگی، ہاں۔ کہ جاتے، اچو گوبڑو پروس۔ آئی گلر وچے ہیں۔ پتا وارے جا۔ منی گلا لگی۔ شے چارے استاد میرا۔ ارے، ارے یار۔ بسم اللہ، اللہ اکبر۔ ایشی سنگ دنی گا دانا اتکا۔ او۔ متراو دردی مت پجاؤ۔ ہاں، میرا تو ناچا ہے۔ یاسین پیدا کی مرچ مارا پنیری وارے نہیں۔ رو تو چی داس مست آورتاں۔ میرا سوبی کی نکشی۔ میرا سوبی کی نے۔ او آپ یو آورتا گو۔ یاسین گڑا تی پسند شیر ما۔ پسند شیر زیادہ مان نہیں، بلے واجہ میرا جے پاس وش کنا جان۔ او، ما گونا یاسین نا۔ باز محنت وارا مارا پنیر ڈگار سر وارینگی۔ ما ہمشی پسا دوشیں، بنانی پنیری۔ ہم جننے روے لوگا۔ یاسین کو شپا بیا شو وارے نا، بلے شپا پدا شپیں ویڈیو بنانے مزہ نہیں، روچ مزہ ہے دیکھے۔ چلو بسم اللہ الرحمن الرحیم۔ یہ نصری نا؟ ماشاءاللہ شیرہ پر رہے ہیں۔ بسم اللہ۔ تو دوشگ نہ زانے واجہ۔ ماڑے زانا کم و باز بلے۔ ججکانی 2 روپے مدن۔ ججکانی 2 روپے مدن شیر در نہیں آیا۔ ہاں؟ ہاں۔ شیر کجا چہ در کھاں؟ بس ججکے در کھاں، ما پسا داراں۔ پس نہ رو۔ پس نہ رو، بس تو گپتے کوپ کپگے۔ کپگے۔ ماڑے۔ چونا گوشے، آ پس تچے۔ پس نچی پس ما داشتا۔ پس یاسین داشتا۔ کیمرہ مین۔ گوشت اڑے یار ترا دو۔ بیاڑے، بیاڑے میں پس دوشوک ماسی۔ سی پیداگیں پاس ماسی مگے۔ ما ماسی ہاں۔ بیا چوکا شمار شیر دوشاں دیا۔ ای پاد من وارا نہیں۔ اے پاد وارا تو دوی بای دو ہے تو بلائیں کڈوئیں پس دوشوکی ہے۔ 33 تاریخ کا۔ ہاں۔ بس۔ نزاناں۔ بس۔ یہ انکا دلمان کے دگہ کیا؟ مارا رابطہ راب کم۔ پنیر میں شاں۔ پنیر بلے کم و بیتاں پرچہ کہ پساں ما نہ انچو شیر۔ ما انچو ویڈیو بنانی واسطہ بنائیں تا۔ اچھا۔ واہ۔ شیں واقعی حسین زبردست۔ شندے۔ چچو پسند تئی؟ شاش۔ آئی نام کئے؟ سلمان۔ آ گونگے؟ انا۔ گونگو۔ آ گونگو۔ گونگے نے تو شو گونگے اڑا اشارہ کنے۔ گونگے۔ آیا عقل یہ دے بگو پساں بیچارے گو۔ کوکاری کا۔ گوارا پسانی آلا بیت لیبے۔ مطلب۔ مطلب آرتا کو پسا۔ آؤ۔ ریڈی۔ واہ بھائی۔ چشکنا۔ ہاں۔ کو ریڈی آ گوشی یس۔ شر آئی دیے پدا۔ ہاں، پدا چطور کنے؟ آئی کہتا۔ آؤٹ با۔ ریڈی؟ ماڑے دومی روچیں پدا اتکی اسین پنیری پس نیلی۔ ہاں، استاد مہراج۔ ما پدا شن پسان دوشوک آ، ما وروک نہ چونایا۔ آؤ، وارگا دوستان پیسرے۔ آؤ، یاسی پر پنیر کر رہے موچے۔ ظاہر ہے، منی برکتی مچ۔ میرا ہی ترس۔ پادے، پادے، میرا ہی ترس گئے۔ پادے بلا۔ ہاں، اشن تو تمہیں پادے نہیں بجاری دوشتی۔ ارے، یاسی پاد سرا کنگ نہ لوٹی۔ یہ شریں چیزے۔ ایشی ابھی ایشی منا دوشے بس، منا دست مجنے دگے۔ یار، شنے کے شیر نہ لوٹ۔ یاسی یہ وڑا ما ایشی اوجے نا۔ آواز دو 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 دست کا۔ اے، پارٹی دو پارٹی دو دست دست ہو۔ نہیں۔ کون راج شت۔ آؤ۔ ارے، مانشی دوش گئے نہیں۔ ارے، تو تر مسی نہیں۔ تو گڑا پشتا مدبے نا۔ نی تو الٹا دوش گئے میرا جاؤ۔ ارے، نی میں بلال نزان گیا ہو۔ واہ یار۔ یہ بلال یہ وڑا وہ نہیں۔ یہ مان نہیں۔ یہ میں شیرا۔ مرو پنیری بنائینی۔ شیر بلے میں انچو باز نہ آں۔ ما تام واسطہ دلی وش کنی۔ برینے۔ برینے۔ او مرچی پارٹی بازیں بلے دعوت دات یاسین۔ چیا ما کلا آرڈر سر بنائیں تا ہو۔ آرڈر ہے؟ آؤ۔ کجام کمپنی ہے؟ ما کمپنی نہیں، بس یہ ما آرڈر سر بنائیں نہیں، ما بنائیں تا کوئی یاسین واسطہ۔ یہ کلا سر آکھنا دماغ تیز بھی۔ بنائیں گو۔ بلے چا چون بھی کشکر نا چو پتن بھی تو کا علی یہ بھی۔ کلا بس جینیس مردمانی واسطہ بنائیں بھی۔ شمارن چیئے؟ اڑے ورگیا پہ نا۔ ورگیا پہ او، یہ رام تو پسند پس۔ یا گوٹی میں شو۔ ہاں، میرے کجا رو گئے؟ اڑے ما روگا ہیں، اودا دگہ پسی، اودا سنگت لاتے ہستے۔ آنی پسند ہوشی بات۔ اڑے ما روگا ہیں پسند تو شیر ما۔ میرا لاٹی ہلکا پہ گونی۔ بتاج، بتاج۔ درو میرا دم بک پہ، ہاں۔ بڑا مزہ۔ میرا بڑا داشتی گا۔ بڑا داشتی گا۔ او، جتی بڑا۔ لٹ ماما پر لگی۔ ایشی گونڈو نی کرا پاسے گپتے گونڈو سے مہربانی کہی کہ تئی گے۔ ایشی ہمارا داتا ایشی ظاہر کا۔ ہاں؟ ہاں؟ پکنک کا کائے گو؟ کجا؟ اودا۔ ہاں۔ بلے خدا نے دوست نہیں۔ ہاں؟ ہم چا جا؟ واہ، کیوں پسند ہوئی سے؟ مہراج۔ ہاں۔ برتی ہم برا لاتی واہ۔ آؤ۔ آؤ۔ دیکھی گردنے دے۔ دیکھ گردنے بھی دی اوڑی جی۔ میرا جا کی بجا پسند میرا دوش گئے۔ میرا پسند دوش گئے۔ مہراج میں دل بھی۔ مہراج میں دل بھی۔ میرا چم چارگا دل نبی منا۔ میرا سنگتے۔ من سمائل بلائیں سنگتے ہیں۔ اسماعیل جن۔ کہیں نام سالم، یہ ہم زینہ درات۔ سمائل کجا؟ سمائل تراش۔ سمائل جی۔ ایشی ہم ایم سنگتی۔ من تو آواز آو تو پوٹ نہ کشتا۔ شیرما ہے سورا۔ اڑے پس روگا، بل روگا۔ مارا بنڈوانی مہربانی کم و شیرے دا۔ اے دار کئی گیا؟ مہتلیں کپوتانی واہگاں چمن نیستیں۔ مہتلیں کپوتانی واہگاں چمن نیستیں۔ ہاں، ما ہمشیں بلیں گور نیمگا در اتکگاں۔ ہاں، روگانی مندا او سفر منی دراج کم و باز۔ انشاءاللہ وڑے بی گڑا۔ قسمتا بسوچاں کہ چادرا بدن نیستیں۔ قسمتا بسوچاں کہ چادرا بدن نیستیں۔ قسمتا بسوچاں کہ چادرا بدن نیستیں۔ ماتلیں کپوتانی واہگاں چمن نیستیں۔ واہگاں چمن نیستیں۔ جی پہ عمر بے وابی قبراں گیاستگ دوشی، جی پہ عمر بے وابی قبراں گیاستگ دوشی، جی پہ عمر بے وابی قبراں گیاستگ دوشی، جی پہ عمر بے وابی۔ ہاں، ہمیشی من رستگاں، ایشیں کلسر بازار ہے، کلسر بازار، یہ آخری بازار ہے نگورے۔ گڑا ادا چہ آدم بازار نے، صرف کوہاں، کوہاں تو رواں کن، رواں کن دکے مند بیتے۔ او شینی ما بھئی سخت دم برتا۔ ادا بچارے آپ وسر در آئی ہاں، کوہ تو چے در آوگیں۔ آپ در آئی گیں۔ اے قدرتی چیز سک بازیں۔ دم برتگے۔ انا۔ قبراں گیاستگ دوشی، قبراں گیاستگ دوشی، ملکموت حیرانیں میتاں کپن نیستیں، ملکموت حیرانیں میتاں کپن نیستیں۔ قسمتا بسوچاں کہ چادرا بدن نیستیں، قسمتا بسوچاں کہ چادرا بدن نیستیں، قسمتا بسوچاں۔ معراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔